قلب قلوب жүрек رأس أرؤوس бас عين أعين көз وجه أوجوه бет حاجب حواجب қас جبين أجبنات маңдай أذن آذان құлақ أنف أنوف мұрын شعر شعور шаш رمش رموش кірпік ذقن ذقن иек سن أسنان тіс شفات شفوات ерін لحية لحى сақал فم أفمام ауыз لسان لسن тіл يد أيد қол ظفر أظفار тырнақ بطن بطون іш صدر صدور кеуде كف كفوف алақан ظهر أظهر арқа ركبة ركب тізе رجل أرجل аяқ قدم أقدام табан ساق سوق балтыр فخذ أفخاذ санет ذراع ذرعان шынтақ كتف كتاف иық إصبع أصابع саусақ دلع ضلوع қабырға رقبة رقبات мойын كلية كلى бүйрек رية رئات өкпе عظم عظام сүйек. Осы сөздің барлығын дәптерлеріңізге көшіріп жазып алыңыздар, дәл осы мысалдағыдай.